کنا ایلم ہمت کر، ٹیلی ویژن ءِ الے، ہمت کر، ٹیلی ویژن ءِ الے۔ بر کنا لیلا، بر کنا لیلا، کان نن سیلا، کان نن سیلا۔ خوش بھی۔ ہلو ہالو ایلم نا برامی، ہلو ہالو ایلم نا برام۔ ہلیک تن تکے۔ دا حیا نا ہیت اسے کہ نی کننگ ٹی اس تا ہلو ہالو۔ بے وقوف نی، مولوی ءِ پاسہ بھلا بے وقوف نی اس۔ نا کرے بھلا بھلا مالدار آک کل۔ ہلو ہالو ایلم نا برم۔ کنا ایڑک، کنا لمہ غاک، ننا نیاڑیک، خدا اوفتا سمجھ ءِ ختم کرینے، اللہ اوفتا دماغ ءِ بھی ختم کرینے، اور اللہ کرے اے تعلیم یافتہ تینے پارہ، اوفتا تعلیم ءِ بھی خدا اوفتے بھی بے وقوف کرے۔ ہلو ہالو ایلم نا برامی۔ اچھا، نم پابو دانا پین انت ترجمہ سے؟ کنے سائیں براہوئی بفک، کنے براہوئی بفک سائیں۔ سردار صاحب نی پارک۔ سردار صاحب ای تو 30، 40 سال آن کراچی ٹی رہینگان، نی پار ہلو ہالو۔ خدا نا قسم نن دہن بے غیرت اوفن۔ داخس بے غیرت تو کس اف، ایڑ تا لمہ غاتا مونا ہلو ہالو۔ داخس لب تسنہ ای کہ دا انت کہ ہلیک داخل۔ واہ، واہ، واہ۔ دا کل عقل مند آک صاحب پاریسس۔ ناراض مفس پٹھان آک کنا ایلم آک، کنا کاٹم نا تاج۔ ہناٹ اسہ جاگہ بھی ہننگ ٹی اس، گاڑی ہننگ ٹی اس، پر ہاں، داخسو، داخسو، قسم خدا نا ریش گاڑی ٹی تولوک۔ بی بی شیرین یلے گلے ربندی وا، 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 وا۔ خدا نا قسم ءِ کئی بندغ آتے خناٹ کہ اوفتا خڑینک آک بسرہ۔ ای حیران مسٹ the be be شیرین انت اسے؟ ای پاوہ دا بی بی شیرین انت اسے؟ پائے داسہ خوبصورت ءُ نیاڑی اس مسنے، اونا زیہا ارا نوجوان جنگ تسنو، اسہ نوجوان اس شہید مسنے۔ دا تبلیغی تے نی بے وقوف پاسہ، دیندار راونڈ والا تے نی بے وقوف پاسہ، علماء تے کرے صاحب ناسمجھ پاسہ، اوفتے بے عقل پاسہ، نی عقل مند اس۔ دا ارٹ کرے صاحب پاروس دانا زیہا کریر جنگ، بی بی شیرین اسٹ مس شہید۔ گڑا شہید نا کرے صاحب پاروس بندغ آ بش مسر، اے قاتل ءِ، قاتل ءِ خلکر، قاتل بھی شہید مس۔ ظاہر ہے اسہ عظیم ءُ مقصد اسے کہ شہید مسر۔ عظیم ءُ مقصد اسے کہ شہید مسر۔ داکا پد گڑا ہڑتوم آ قوم آک لگار، 20 انگا بندغ آک کرے ہنار کسکر، دا شہید مسر۔ داسہ ہمو شہید آتا یاد ننے بریک، ہمونا وجہ آن ہوغنہ۔ مبارک مریر نے دہنا شہید آک۔ مبارک مریر نے شہید آک سر۔ دا اور ناراض مفیرے، حیدری صاحب کرے صاحب کنا کاٹم نا تاج ءِ، لیکن ننا ملک انا قانون انتے، انڈیا تو ہر وخت اسے ننا مقابلہ مسن۔ ملک قاسم دیر تو ایتک یار۔ ظالم کربلا ٹی گرائفینس نے۔ ملک انا مسئلہ انتے؟ کنا نوجوان آک انڈیا ءِ فتح کننگ کہ ہنور، گڑا دا بینڈ بھلو۔ پو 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 پو۔ بینڈ خنانو بینڈ۔ اور مجاہدان تے گرم کننگ کے، مجاہد آتے غیرت تننگ کے، اوفتا کرے صاحب پاروسس بہادری ءِ، اوفتا بہادری ءِ اضافہ کننگ کے، گڑا پد ٹی کرے صاحب پاروسس۔